فرق نیست گردی خاطر سرمگی چشمان ما خودی بابت را دیدم زن فرق نیست گردی خاطر سرمگی چشمان ما مادی سنگت خطی ملت ساخته پرچمی صلحت بلند افراخته مادی سنگت خطی ملت ساخته پرچمی صلحت بلند افراخته هم ردی پیزو رب خروشه گما خیش را از قهد قد بشناخته هم ردی پیزو رب خروشه گما قد بشناخته نربانی مال سوی آسمان کوه‌های سر بلندت هر زمان نربانی مال سوی آسمان در حقیقت وطن سرنوشت بی‌تماران این نشان در حقیقت وطن سرنوشت بی‌تماران اینامونشان بی‌تماران اینامونشان بی‌تماران اینامونشان اندلیبی میزند بر گل نوای بشنوید بوی یاری آشنا از آشنای بشنوید از لب لیلی و مجنون نکته دارید گوش و زبانی بلبل و گل مدعای بشنوید درودی رو دوی بشارت و فتوحمند ادیبان معروف تاجیک جوانان سعادتمند دیار نثارتان باد عزیزان دل و دیده یاران اداشناس و رمزآشنا به اهل وفا و به اهل صفا به مشتریان دور دری و قند اولی و شیر ناب تاجیکی حضور مبارک شما عزیزان دل و دیده مهمانان عزیز و ارجمند و حاضرین گرامی را به برنامه ادبی فرهنگی که با ابتکار محفل ادیبان جوان کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان بخشیده به روز وحدت ملی و 30مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان با اشتراک شاعر محبوب کشور عضو اتفاق نویسندگان تاجیکستان روزنامه‌نگار مجله جوانان تاجیکستان نورالله عارف برگزار گردیده ایستاده است. خیر مقدم میگوییم. حاضرین گرامی، دوستان عزیز، مهمانان ارجمند، لازم به ذکر است که شاعر محبوب دلهای تاجیک نورالله عارف در دهه کفتر ناحیه شمس‌الدین شاهینی ولایت ختلان چشم
ба олами ҳастӣ кушодааст. шоир воқеан ҳам бисёр дури маъниро бо ҳазорон сабку услуби худ дар асарҳои машҳури хеш ҷо намудааст. шеърҳои шоир дар рӯзномаву маҷаллаҳои гуногун ва маҷмӯаи ишқи фаришта, рӯёи сабз, сояи ашк, бусаи чашм, шароби оғӯш, намози ишқ, наврӯзи роғон, гулбонги истиқлол, наврӯзи ҷаҳонафрӯз, чакомаи ваҳдат ва ғайраҳо ба таб расиданд, ки мо метавонем шеърҳои шоирро дар маҷмӯаи мукаммал ва маҷаллаву рӯзномаҳо дастрас намуда мутолиа намоем. ҳозирини гиромӣ, дӯстони азиз, меҳмонони арҷманд, ёрони адошиносу рамзошно, ҷавонони саодатманду хушиқболи ватан, ин лаҳза таҳти кафкобиҳои пурмавҷи шумо ба саҳна шоири маҳбуби кишвар, узви иттифоқи нависандагони Тоҷикистон, рӯзноманигори маҷаллаи ҷавонони Тоҷикистон Нурулло Ориф, ки сабабгори асосии ҷамъ омадани мову шумо дар ин толори барҳаво гардидааст, бо камоли эҳтиром ва самимияти беандоза даъват менамоем. ای اهل خرد، درود از من به شما. با صوت و نوا سرود از من به شما. شیرین چو نبات و قند، شیرین چو عسل، در یک دو سبد مرود از من به شما. سلامت باشید. البته دوستان عزیز، بزرگی وحدت است، بزرگی استقلال است و از همه بیشتر مهر و محبتی به پایانی وطن است که امروز ما را همچون دوست و این تالار بزرگ گرد آورده است و البته این با هم و خوردن ما البته با تشبوس رئیس محترم، رئیس کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان است که من بسیار می‌ندارم و حالا شعری می‌خوانم با نام تاجیکستان. ای عالم نور تاجیکستان، پیران تو زور تاجیکستان، کس را به زیارتت بخوانند از کشور دور تاجیکستان. دور از بر تو مدار من نیست، صبر من و هم قرار من نیست، به شعله سنگ کوثرت در سینه دل شرار من نیست. مالم به دو فرق دیده خاکت، پرفیض و سخاست خاک پاکت، شیرین و مثال قندلات است هر قطره آبی عطرناکت. ای بیخبران، بهشت اینجاست، آینده سرنوشت اینجاست، با امر خدا ز تخم وحدت فردی که فسانه کشت اینجاست. ای عالم نور تاجیکستان، پیران تو زور تاجیکستان، کس را به زیارتت بخوانند از کشور دور تاجیکستان. تشکر زیاد دوستان عزیز و گرامی. واقعا هم با شنیدن شعرهای پرتراوت و جذاب شاعر محبوب کشور نورالله عارف میتوان یک گوشه زیبا منظر و یک واقعا هم بهشت روی دنیا تاجیکستان عزیز را در شعرهایش بدید، حلاوت برد و از این دوری معنی آن یک جهانی نیک، یک معنی بزرگ را دریافت نمود. حاضرین گرامی، دوستان عزیز، مهمانان عزیز و عزتمند، ادیبان جوان کشور، این لحظه برای سخن تبریکاتی شادباشی
ба саҳна раиси кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии тоҷикистон муҳтарам раҳмонзода абдулло қурбоналиро бо камоли эҳтиром ва самимияти беандоза даъват менамоем. ҳозирини гиромӣ, дӯстони азиз, ҷавонони саодатманди диёр, боиси ифтихормандист ки имрӯз мо дар яке аз чорабинии муҳими адабӣ, фарҳангӣ ва иҷодии шоири маҳбуби кишвар, узви иттифоқи нависандагони Тоҷикистон Нуруллоҳи Ориф, ки бо ибтикори маҳфили адибони ҷавони кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон доир гардида истодааст, иштирок дорем. пеш аз ҳама ва шоири маҳбуб барои баргузории чунин як шоми эҷодӣ бо фароғат изҳори сипос намуда дар фаъолияти минбаъдаи эҷодиашон барору комёбиҳоро орзу менамоям. ба ҳар яки шумо иштирокдорон, ҷавонони сарбаланду саодатманд, адибони ҷавон, ҷашнҳои муҳими дар пеш истода 24-умин солгарди рӯзи ваҳдати миллӣ ва 30-умин солгарди истиқлолияти давлатии кишварро сидқан шодбош мегӯям. адибе мефармояд ки шеър меваи андешаи шоир аст. ин ранҷи боғи эҳсос, ифодагари истеъдод ва тавоноии фитрии эҷодкор ба шумор меравад. шоиру наққош ҳарду зодаи тахайюлоти бадеӣ буда дар қаламрави эҷод баробар ранҷ мекашанд. бароямон мояи ифтихор ва сарфарозӣ аст ки истиқлолияти давлатӣ дар корзори эҷод қаламкашони асилу меҳнатдӯстро тарбия намуд. мақсади ҷамъ омадани ҳамаи мо имрӯз низ ба хотири шунидани эҷодиёти яке аз қаламкашоне ки дар суфраи эҷоди замони истиқлол камол ёфтааст, шоири ширинбаёни тоҷик, узви иттифоқи нависандагони Тоҷикистон Нуруллоҳи Ориф мебошад. ҳозирини гиромӣ, Нуруллоҳи Ориф аз зумраи адибонест ки дар ҷодаи эҷоди каломи баде, навиштани шеър басо заҳматкаш ва пайваста дар такопуст. чунин саъю талош боис шуд ки дар адабиёти имрӯзаи тоҷик бобати навиштани шакли шеърии суруд муваффақ аст. аз шеъри Нуруллоҳи Ориф бӯи мушкбезу атрогини субҳи диёр, нағмаҳои мурғони ҳаво, хандаи беғамонаи тифлон, шилдироси оби рудҳои равон ва зебоиҳои табиати диёр ба машом мерасад. доираи мавзӯи эҷоди шоир домонфароғ аст. меҳру садоқат ба ватан, эҳтироми калонсолон, ишқи ҷавонӣ ва дигар ҷанбаҳои рӯзгор мавзӯъҳоест ки шоир дар эҷодиёти хеш тараннум месозад. ҳамчунин барои хурдсолон низ шеър менависад. азбас ки ашъори Нуруллоҳи Ориф басо соддаю хушбаён аст, бисёр ҳофизон ва мутрибон маҳз шеърҳои ӯро интихоб ва оҳанг бастаю месароянд. ин лаҳзаҳо дар пешорӯи рӯзи ваҳдати миллӣ ва ҷашни умумимиллии кишвар, сисолагии истиқлолияти давлатии Тоҷикистон қарор дориму хизматҳои шоёни асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои миллат, президенти маҳбуби кишвар муҳтарам Эмомалӣ Раҳмонро барои барқарорсозии сулҳу салоҳ ва ҳифзи истиқлолу озодии кишварамон, ин неъмати бебаҳо наметавон сарфи назар кард. Нуруллоҳи Ориф ҳам қатори дигар адибони ватансарову ваҳдатсарои мо истиқлолу озодӣ ва хизматҳои пешвои фарҳангдӯсту адибпарвари моро ба сабки худ ба қалам додааст. шоири дар воқеъ ширинбаёни тоҷик Нуруллоҳи Ориф ҳама зебоиҳои зиндагӣ ва рӯзғори пур аз пандро дар оинаи тахайюлоти бадеҳии хеш бо чашми ибрат мавриди баҳси дилу дида қарор дода, шаҳди онро рӯи саҳфаи эътибор меорад. ҳозирини гиромӣ, ҷавонони саодатманди кишвар, лозим ба зикр аст ки шоир Нуруллоҳи Ориф дар нашрияи кумитаи кор бо ҷавонон ва варзиши назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон, рӯзномаи дӯстдоштании ҷавонони Тоҷикистон, баҳри тарбия ва завқи насли ҷавони кишварро
дар роҳи ватандӯстӣ баланд бардоштан пайи фаъолияти эҷодӣ аст. метавон гуфт ки ӯ дар авҷи камоли эҷодист ва умед аст боз ҳам ашъори рангину дилчасп барои ҳаводорони назм эҷод хоҳад кард. мо низ дар корҳои минбаъдаашон барои кору илҳоми саршор аз ишқи ватан хоҳонем. итминон дорам ки ташкили чунин чорабиниҳо барои баланд бардоштани завқи маънавии ҷавонон, рӯй овардани онҳо ба китобу шеър ва аз худ намудани абиёту осори гаронарзиши ниёгон ва адибони муосир заминаи мусоид фароҳам меоварад. бори дигар ба ҳар яки шумо ҳозирини ин шомгаҳи зебои пур аз маърифатро самимона шодбош намуда бароятон фароғати хуш ва таби болида таманно дорам. саломату сарбаланд бошед.
جورایی لختی جیگرم پامون بدرم جورایی لختی جیگرم با یک دل کانی شادی و کانی فره پامون بدرم که کم شود درد سرم نوروزی عجب گل بسته به زلفکانت توتی ترم گل بسته به زلفکانت توتی ترم مانند تو میخواهم کتابم بندازم ای توتی ترم توتی ترم توتی ترم شادی و کانی فره پامون بدرم که کم شود دردی سرم نمود بیمارمی های درد و غمی دوریت نمود بیمارمی های صافی تو را خدا گرفته عجبا های هر لحظه بودم از تو رسد آزارمی های هر لحظه بودم از تو رسد آزارمی های هر لحظه بودم از تو رسد آزارمی بیا تا نخرم خونی جگر در سایه بیتی خانه تا ششته نکار زلفت بری رو تنیدن و رشته نکار زلفت بری رو تنیدن و رشته نکار زیبا سنما بنامی من روزی درازه زیبا سنما بنامی من روزی درازه صدا من یا شیخانه بینشته نکن صدا من یا شیخانه بینشته نکن کرتت قلمی شدم که شبی دراز در دامی منی شدم که شبی دراز در دامی منی شدم که شبی دراز در دامی منی
شکر حق سرمشق محفل هاستیم، تاج بر سر ملتی یکتا هستیم. دور زاغوش وطن چون ذره، در وطن یک عضو این دنیا هستیم. وحدت است آیین و کار تاجیکان، وحدت است عمر شعار تاجیکان. زندگی خود بوی وحدت میکند، بوی اقبال و سعادت میکند، بوی مهر و بوی صبر و بوی شعر، بوی آیاتی حقیقت میکند. وحدت است آیین و کار تاجیکان، وحدت است عمر شعار تاجیکان. عمر نیک جاویدان از وحدت است، شادی پیر و جوان از وحدت است. میهنی آباد و زیبای مرا، افتخار و شان و شان از وحدت است. وحدت است آیین و کار تاجیکان، وحدت است عمر شعار تاجیکان. مردی میدان است، دوستانی به هنر دانی زی تیرم زنم. بلبل هستم که میزلم در گلستان نیست. گرچه می تابم بدید سالم اما خستم، زیستن با دشمنی نامرد آسان است. از نگاهی رشکباری خارها آزارها، بوی گل در برگ گل بهوده پنهان نیست. گر اجل کوبه درد بر درد درمان است. گر اجل کوبه درد بر درد درمان است. تو بیا شیم ببرم جورای جورای لخت جیگرم. با خدا که چند سری سال شده است، از تو من بخبرم. تو بیا شیم ببرم جورای جورای لخت جیگرم. با خدا که چند سری سال شده است، از تو من بخبرم. میبرد خمخمی ابروی تو دیر، میبرد چشمکی جادوی تو دیر. از منی خسته ای افگار چرا
میبرد خالی بری روی تو دیر. تو بیا شیم ببرم جورای جورای لخت جیگرم. با خدا که چند سری سال شده است از تو من بخبرم. تو بیا شیم ببرم جورای جورای لخت جیگرم. با خدا که چند سری سال شده است از تو من بخبرم. شیره و شربت شهدوتی تری از راهی دور به ما منگری. کاکول افشانده بیا پیشکی من با تو عاشق منم ای کبکی دری. تو بیا شیم ببرم جورای جورای لخت جیگرم. با خدا که چند سری سال شده است از تو من بخبرم. تو بیا شیم ببرم جورای جورای لخت جیگرم. با خدا که چند سری سال شده از تو من بخبرم. چشم خش و تبا امروز با من خدای دل سوز چی دار. بچه دلری و چه افسانه و شعری و چه ستاره و ماهی و چه روشنگری راهی و چه بچه گل سه بومال و تو توان و مال دولتی جهان و الهام از شعر شاعر بزرگ ملت استاد بازار صابر شاعران را
مسپاره نبوسیده به خاک. شیره دارد شعرهای شاعران مانند قند. شعرها سال هست تعلیم، هست صحبت، هست پند. شاعرانند از تبار دوستان ارجمند. شاعر میرد اگر بوسیده در خاکش کنید. شاعران بسیار کمند، کم در هر مکان. شاعران میرند هم بینند عمری بردوام. رودکی را شاه شاعرهای عالم هست نام. شاعر میرد اگر بوسیده در خاکش کنه. درد شاعر درد خود نه، درد خلق و ملت است. ملت شاعر پرستش از ازل با همت است. راستی هر شاعرش بالای آب و عزت است. شاعر میرد اگر بوسیده در خاکش کنه. شاعری از جمله بازار میخواهیم باز. خوش سخن، خوش لحن، خوش گفتار میخواهیم باز. ماه پوره در شبال تار میخواهیم باز. شاعر میرد اگر بوسیده در خاکش کنه. شاعر میرد اگر بوسیده در خاکش کنید. نوروزی نو امروز سیر به جهان دارد. در پشته و در وادی در کوه مکان دارد. در پشته و در وادی در کوه مکان دارد. بادی نوروزی نو میوه زده، بچه جانم سومنک میپزده. بادی نوروزی نو میوه زده، بچه جانم سومنک میپزده. بادی نوروزی نو میوه زده، بچه جانم سومنک میپزده. بادی نوروزی نو میوه زده، بچه جانم سومنک میپزده. تا دمی پختنی یک دگی کلام، تا دمی پختنی یک دگی کلام، اهلی ده همالم میگزه. بادی نوروزی نو میوه زده، بچه جانم سومنک میپزده. تا دمی پختنی یک دگی کلام، تا دمی پختنی یک دگی کلام، اهلی ده همالم میگزه. بادی نوروزی نو میوه زده، بچه جانم سومنک میپزده. بادی نوروزی نو میوه زده، بچه جانم سومنک میپزده.
سومنک میپزده بادی نوروزی نو میوزده بچه جانم سومنک میپزده بادی نوروزی نو میوزده بچه جانم سومنک میپزده بادی نوروزی نو میوزده بچه جانم سومنک میپزده علم دارم ز عشقم به خبر ماندی علم دارم ز عشقم به خبر ماندی علم دارم بکردی ترک آغوشم زی دوری های دوری دور بکردی ترک آغوشم زی دوری های دوری دور بسویم دست افشاندی علم دارم بسویم دست افشاندی علم دارم خطا گفتن با بدکاری عمل کردی مرا تو در بلا ماندی رقیبم را بغل کردی مرا تو در بلا ماندی رقیبم را بغل کردی در این عمری دو سه روزه دلم از درد میسوزه مرا تو در بدر کردی گدا دور از محل کردی مرا از پشت دراندی علم دارم چی تصویره چی تقدیره تو بحری من روا دیدی گلی گرمش بجایی یاست زی بینی خار و خس چیدی گلی گرمش بجایی یاست زی بینی خار و خس چیدی مرا از پشت یک پشتم و این آوازی غم کشتم صدا کردم مرا گفتم صدایم را نبشنیدی مرا از پشت دراندی علم دارم ز عشقم به خبر ماندی علم دارم
ملت آری نژاد، ما رستم آهن‌تنیم. ما کاوه، ما سهراب یل، ما چون سیاوش بیژنیم. بر ما وطن، ما بر وطن یک عمر خدمت میکنیم. پرچم بلند برداشته خوشنود ملت میکنیم. ما با اوستای سخن با شاهنامه زنده ایم. ما با اوستای سخن با شاهنامه زنده ایم. چون رودکی، چون بوعلی با شعر و خامد زنده ایم. ماییم چون اسفندیار، رویینتن و مرد جسور. ماییم چون اسپیتامین، ماییم چون بهرامی گور. ما درس میهن دوستی از پیشوا آموختیم. ما درس میهن دوستی از پیشوا آموختیم. از دور همسوی وطن چشم محبت دوختیم. ما ملت آری نژاد، ما رستم آهن‌تنیم. ما کاوه، ما سهراب یل، ما چون سیاوش بیژنیم. این آب که از کوی کمر می آیده، جا با شور و فیغان و پر شرر می آیده. از مرحمتی سینه سنگه، جان آمیخته با شیر و شکر می آیده. ماهی رو خط چو شامی تارای دیلکم، دور از تو همیشه به مدارای دیلکم. ایوای نودنی حالی قد بلندی لبیا، یه بدوز چو چشمیش بارای دیلکم. دل بریمو گل بدن دل بریمو، آمدم پشتی درت گوشایی که دریمو.
سوزم برای تو سازم برای تو ای واسه تاریکی دارد نوای تو ای واسه تاریکی دارد نوای دنیای وحدتی بخت و سعادتی دنیای وحدتی بخت و سعادتی عشقت بسی نجات بیروز دولتی عشقت بسی نجات هستی جهانی من نام و نشانی من هستی جهانی من نام و نشانی من ای واسه جاویدان جانت به جانی من ای واسه جاویدان جانی من ای جان وطن وطن جانان وطن وطن ای جان وطن وطن جانان وطن وطن بر درد ما من درمان وطن وطن بر درد ما درمان وطن وطن درمان وطن وطن درمان وطن شاعران جان را ادای کسب مشکل کردند 100,000 گنج را با رنج حاصل کردند. واقعا محفل امروزه ما محفل شیر و شکر است، محفل شعر است، محفل ترانه است. بیایید دوستان عزیز زیر کفکوبی های پرموج شما باز هم یکی از سرایندگان جوان و محبوب شناخته کشور را دعوت می نماییم و چوربینی شیر و شکر خویش را ادامه می دهیم. مرحبا، پذیرا باشید.
تویم گل سنم تشنه دیدار تویم گل سنم یار دلم باری تویم گل سنم تشنه دیدار تویم گل سنم یار دلم باری تویم گل سنم زیبا سنمات یار داری هم عشق و هم خمار داری من مزی بویم و رویت شعر و غزلات تار داری زیبا سنمات یار داری هم عشق و هم خمار داری من سید تویم شب سیاد برودم مرا شکار داری زیبا سنمات یار داری هم عشق و هم خمار داری هر صبح کنم تو رو نزارم هر شام دو چشم چار داری گفتی که شبایم و به نزدک گفتم دلی بقرار داری زیبا سنمات یار داری هم عشق و هم خمار داری من مزی بوی ماه رویت شعر و غزلات تار داری شعر و غزلات تار داری یار ببین کرتلی گل بستی من دور نما پای دل از شستی من یار ببین کرتلی گل بستی من دور نما پای دل از شستی من در ورق مان که به آهنگیش در ورق مان که به آهنگیش شعر چکد از قلم دستی من ای شعر چکد از قلم دستی من کرتای نقشی نبتن کنم گل بری سرسری چمن کنم کرتای نقشی نبتن کنم گل بری سرسری چمن کنم چرخ زده چرخ به میدان چکم در دلت یار وطن کنم یار ببین کرتای گل بستی من دور نما پای دل از شستی من در ورق مان که به آهنگیش در ورق مان که به آهنگیش شعر چکد از قلم دستی من شعر چکد از قلم دستی من کرتای قراقی من رنگ رنگ سوی من افکن تو نگاهی قشنگ کرتای قراقی من رنگ رنگ سوی من افکن تو نگاهی قشنگ قلبی خیرام شده در پیش تو قلب تو را یار بیارم بچنگ یار ببین کرتلی گل بستی من دور نما پای دل از شستی من یار ببین کرتلی گل بستی من دور نما پای دل از شستی من در ورق مان که به آهنگیش در ورق مان که به آهنگیش شعر چکد از قلم دستی من ای شعر چکد از قلم دستی من
بیا پیشم مکن فندم نگاری خوش پیوندم بیا پیشم مکن فندم نگاری خوش پیوندم زیرویت نور می برد گل شیرم گل خندم مکن فندم که بیمارم دل آزرده دل افگارم سر شب تا سحر به تو ندارم خواب بیدارم نباشی زندگی درد است نباشی زندگی درد است دلم از زندگی سرد است خود ناناز میدانی ز هجرت چهرم زرد است بیا پیشم مکن فندم نگاری خوش پیوندم زیرویت نور میبرد گل شیرم گل خندم با مناسبت این قدر بلبلان یک شعر عشقی دیگر با نام کوگی لبی باره ای کوگی لبی باره بیا پیش بیا پرسیدن دل این دل درویش بیا با امر خدای لایزال از سر سید هستیم با هم عزیز دل پیش بیا از دور با هم نظاره سازیم چرا از دور با هم نظاره سازیم چرا دل را 2000 پاره سازیم چرا پنهان با امید شاد کردن دل ریش با چشم با هم اشاره سازیم چرا عمر است روان به مثل رود ای مه من از باره فرا بیا نشین همراه من خندک تزن طبیب دل این دل ریش روشن ز جمال توست امشب ره من ای کوگی لبی باره بیا پیش بیا پرسیدن دل این دل درویش بیا با امر خدای لایزال از سر سید هستیم با هم عزیز دل خیش بیا بی کوکل دورا توی یاری دلم طلبگاری دلم توی یاری دلم طلبگاری دلم آیا کوگی قفسه طلبگاری تکست آیا کوگی قفسه طلبگاری تکست قلفی گیره بانداری آیا کوگی قفس طلبگاری تکست به هم خالی سیاه در زنخدان داری هم زلفی کجون و وکی میجگان داری توی یاری دلم طلبگاری دلم توی یاری دلم
طلبگاری دلم ایا کوگی قفسه طلبگاری تکست ایا کوگی قفسه طلبگاری تکست گردش چکنه رویش با منه چشمش نرسده نازک بدنه گردش چکنه رویش با منه این دیده درو کشته است مرا دارم بدگم از اسب فرا گردش چکنه رویش با منه این دیده درو مرا دارم بدگم از اسب فرا گردش چکنه رویش به منه من مایلیت من قایلیت کی در غمی من سوزد دیلیت گردش چکنه رویش به منه من مایلیت من قایلیت کی در غمی من سوزد دیلیت گردش چکنه رویش با منه چشمش نرسده نازک بدنه گردش چکنه رویش با منه چشمش نرسده نازک بدنه مهمانی نوع قبول سعدیا شعراجیا علیم نده بازار رو بازار اگر دانا شود سنگ زند استاد رو در حقیقتی عشق و عشقی با یک و خود یک شور و یک شام داره یک حتی دیوانگی هم داره عشقی فرشته از پیش را هم فرشته میگذشت عشقش با دلم نوشته میگذشت عشقش با دلم نوشته بود خواهان دلم فرشته بود زلفانی کجی خمیده داشت کاشانی خلم کشیده داشت در سینه غمی نداشت اما چشمان زیما رمیده داشت من صدقه به قامت بلندش با چشم خمار پر زفندش تا عشق و امید و آرزو هست ما را نبود رها زیبندش چون ابر بهار و ریزه‌باران چون ابر بهار و ریزه‌باران از پیش رهم فرشته رفت با نوگ قلم ز خون تقدیر عشقش به دلم نوشته رفت بسا شادم بسا خوشبخت دیاری نازنین دارم درخشان آسمان دارم گلفشان سرزمین دارم بسا شادم بسا خوشبخت دیاری نازنین دارم درخشان آسمان دارم گلفشان سرزمین دارم دیارم را مکانم را چو مادر دوست می‌دارم گه دور از برش باشم زیدیده عشق میبارم در این دهری که بی هم داست توی وقتم بدن مادر
توی جسمم توی اسمم توی تختم وطن مادر بسا شادم بسا خوشبخت دیاری نازنین دارم درخشان آسمان دارم گلفشان سرزمین دارم سزاواری هزار احسن سزاواری هنر گشتم بله چون یک سریم اومد نخواهم بی وطن باشم جدا از یار از اولاد جدا از خشتم باشم بسا شادم بسا خوشبخت دیاری نازنین دارم درخشان آسمان دارم گلفشان سرزمین دارم بسا شادم بسا خوشبخت دیاری نازنین دارم درخشان آسمان دارم گلفشان سرزمین دارم دیاری نازنین دارم. موفقی نهایت شناخته و ورزیدن استاد مبشر اکبرزاد را به منبر میخوانم. مرحمت دوستی عزیز. شما من برادر ارجمندم که نورالله را به محفل زیبا و صمیمی تبریک میگم. خب ما شاعران زیاد داریم که رشته شعر و سخن و بیانشون با هم فرق میکند. گروهی هستند که غزل می نویسند، گروهی هستند قصیده می نویسند، رباعی و دو بیتی این چیزا. و اکه نورالله عارف که بنده با ایشان تقریبا 20 سال آشنایی دارم، میدونم که در اکثر این انواع ادبی موفق است. هم غزل میگویند، هم رباعی میگویند، هم دو بیتی و اشعار مردم. خوابشان از بین مردم بیرون آمدند و حرف دل مردم را برای خود مردم به طرز منظوم برمیگردند و این یک هنر است، مهارت است که در قریه شام هویداست. در تحکی آلوچه محلی بچه آچه در تحکی آلوچه از دیدنی بچه آچه شد شیدای از بندی غم و درد سر آزاد شیدای در سایه دولتی بچش رنگی برم
بچه به کوچه دیلی بچه به بچه دیلی بچه به کوچه محتلی بچه چه در تهکی آلوچه محتلی بچه چه در تهکی آلوچه گدایی بچشی چندین سری سالا چدایی بچشی در کورتنم غنجی اشکش بری رو در کورتنم غنجی اشکش بری رو کی در صدای پایی بچشی دلی آچه به بچه دلی بچه به کوچه دلی آچه به بچه دلی بچه به کوچه دلی آچه به بچه دلی بچه به کوچه جوانانی وطن سازنده ایم دوست داری دولتی پاینده ایم ما جوانانی وطن سازنده ایم دوست داری دولتی پاینده ایم شکر استقلال و وحدت شکر سون شکر حق که با لب پر خنده ایم شکر استقلال و وحدت شکر سون شکر حق که با لب پر خنده ما جوانان ما جوانان ما جوانانی وطن سازنده ما جوانان ما جوانان ما جوانانی وطن سازنده آبادی کشور میکنیم شکر خلق تاج بر سر میکنیم با هزار اخلاص تا دنیا بقاست گوش بر گفتاری سرور میکنیم با هزار اخلاص تا دنیا بقاست گوش بر گفتاری سرور میکنیم ما جوانان ما جوانان ما جوانانی وطن سازنده ما جوانان ما جوانان ما جوانانی وطن سازنده جوان خواهیم داشت ثروتی روی جهان خواهیم داشت ما جوانی را جوان خواهیم داشت ثروتی روی جهان خواهیم داشت دولتی امروز را پاینده شد دولتی سامانیان خواهیم داشت دولتی امروز را پاینده شد دولتی سامانیان خواهیم داشت ما جوانان ما
عزیز حاضرین گرامی، از نام محترم رئیس اتفاق ژورنالیستان زینت الله اسماعیل زاده به عنوان شاعر شیرین کلام استاد نورالله عارف افتخارنامه آورده ایم که تحت کوکبی های پرموج شما به ایشان انتظار نماییم. برای فعالیت پرثمره ایجادی و تبلیغ دستاوردهای استقلالیت دولتی مکافاتانیده می شود افتخارنامه به نورالله عارف. براستی از دوره جوانی که گفت بعدم بچه جان من با جای من برآمده است، میخواه که شاید یکان شعر بخواند مرحمت اگر که با شما قبول باشد. خدایان نور دانه مکتب علم شما هم پیوسته خوانید، در زندگی هیچ پاکش نماند. من لبه خوب تشکر زیاد دوستان عزیز. براستی که لحظه های جوانی بسیار یک پور گفته چی که از بالا و پایان از کمانی ها است. خوبترش که یک شعر با نام صورت بچگی میخونم، شاید که قبول همگان گردد. هرگاه پای هم بر در خویش، صورت بچگیم خندان است. صورت بچگیم تازه و تر، گویا برگ گل نیسان است. چشم من دیده رخ شادی ورا، چشم من دیده رخ شادی ورا، می کند گریه طفلانه خموش. می شوم از در کاشانه به در، غم دیرینه مرا بار به دوش. اون نداند ز من و قسمت من، اون نداند که جهان بار من است. اون نداند که در این عالم سوختن همه وقت کار من است، کار من است. هرگاه پای میهم بر در خویش، صورت بچگی هم خندان است. لیک از چیست نمیدانم هیچ، چشم من دیده ورا گریان است. ناز و نعمت وطن عزیز خود را استفاده میبریم و امروز که در آستانه وحدت و جشن پر افتخار 30 سالگی استقلالیت وطن قرار داریم، همیشه هر یک جوان، هر یک انسانی که از خوتر تا پیر 100 ساله که در این وطن زندگی اقامت دارد و نمک وطن رو میچشد، البته وظیفه دار است که خدمت وطن مادر را همیشه به جا آورد و از جوانان امروز خواهش میکنم همیشه با وطن باشند، در خدمت مادر وطن باشند و همیشه یک دل و یک رو خوانند و خدمت وطن عزیز خود را به جا بیارند. تشکر زیاد از زبان سعدی بزرگوار میگویم که زنده و جاوید ماند هر کی نکناب زیست، که از عقیبش ذکر خیر زنده کند نام را. دوستان عزیز، ادیبان جوان، اهل علم و ادب، محترم رئیس، حاضرین بسیار هم عزیز و عزتمند، مهمانان عالی قدر، جوانان سعادتمند و خوش اقبال وطن، این بود برنامه ادبی فرهنگی که با ابتکار محفل ادیبان جوان کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان بخشیده بر روز وحدت ملی و 30مین سالگرد استقلال دولتی جمهوری تاجیکستان با اشتراک شاعر محبوب کشور، عضو اتفاق نویسندگان تاجیکستان، کارمند مجله جوانان تاجیکستان استاد نورالله عارف در مجمع دولتی کاخ سروش برگزار گردید. خیر، سربلند و خانه آباد باشید. بعضم آخر گشت یاران خیر خیر،
در سمند دل سواران خیر خیر زین مکان تا آشیان خیشتن زیر قرص شیرباران خیر خیر سلامت و سر